وانقرت أتا وردون أتا وردون تتقبل كاي حجا وحراري سلا وانقرت نقاح تبرابر ركس كاي تحضر وانجلا بسرو سب يخيرالو نفسي السعن زحبرو أتهزو أملا حقي حشكا نمتاي تقبرو أي تردأ كاني ويتا زبرو سلام أملاخ نعخم يخون ناب كله خرنعتنا عالم بمخان فنو السماي تي في اتكاتاتو لزلخم زي خبركم تخاتتلت مدبنا أبزي نايلو مدبنا ناي خليل لمبين مسكرنتي وات رابعين ناي مود أتان كفال حيزلكم قريبا لخو زي مسكرنتي زي ملقتو أزيو حيالن أوانا ون سلزخوانا بز أقات أمون كزها خركم زلالي نقر انتحاليو نزي مسكرنتي زي شركة قبروان نزي فيديوزون لايكة قبرواني بارز خبركم تخاتتلت مدبنا نبتي مسكرنت السكاكركم تروقا من أنبابن تيدروس أبراهامي سناي مكتتال ጋዜጠኛ ግዜ ሓፂር ከም ዘለና ፈልጥ ግን ኣስፋ ሓቢልካ ኦሮብ ክትገልጾም ዝደልዮም ብዙሓት ነገራት ኣለዉ ካብቲ ናይ ጨርቂ ህፃናት ማለት ዲያፐር مقيار كونتات جميركا نسخها إذن مقيارو أزينكا فنفينكا خلقا أملاخ جن نسونكو هو الديدو تزاربكا نحنا ونكم إنا بحقي قويتانتي إناتنا حاتياتكم حرلنا تساقم يبلنان نخلو السبات نمحار نخلو السبات كندنقص جن عزيز شجرنا زي هناتنا بحريو جن إتي أب تاريخ كازفت خو نجر أملاخ أب كل غفال هوتكا أب علامة خمس نبريو زرقني أتيز تتصوت كاي خو أستغرقوا نتهم كتجلجلهم حنت معلتي زلوا خاسبات نعم نمجوسا يزدلوا كانيرو نابجلجلوت حكمنا عدي إنجليز كتسرح من السدد كون ناجلجلوت نخدلوا كاينيرو أملاخ زجبرو زنبر كله بعلامة ولدي أب كندي نقولنا أملاخ زي كبرلو نجار كأتو زدفقوم قويتا قوالي ودي نخبرخا بخمي كتك أمرلو تخيل بمبال تأمن صلوتن جيرنا على ما أملاق ممكن فلت أزيو تطبق مثلني بخنياتو أبزغوني يكون عودي انت أتخا دكتور أبقى بروفيسور ولو انتخونا جنك كم أمباسادر كورستوس كوينا أبز ميز انت زي نعي خوينا بحقي نعملاخ أين قلقلوني نازلنا مخنياتو أب كله ننبرو نابرا أب كله نقلقل أقلقلوت نحنا أمباسادر كورستوسينا لك حدث تصوتاي كعسة دمانا ميدا كعسة أقرخ أدخلو كميسيونا وخينو كأتيو تي ناتكا أبز وانزي اتقبرو زلخا أقلقلوت إذا ما نقوله نجارات كيوس إيرو برجت مخنياتو أب أمريكا نابنت ناي أمريكا حلمي دي أمريكان دريم نبلينا كعسة خدس أوتي إتزفوت ونجار كجبرينا بيت خرستان لما كخيدي نعم لخد ما بو كخبري كنبلي زجب أنا مثلاً أنت زي تجاجي سلزي ناي أملاخ فقادة زعابي نجار كوينو زي سمع مسابات ون سلا خلو زخلو تم حلفه ناي مودع تعمل أختي من الوقت أنت اللي كان عقد الكبكة خليل نسخونا بتي مودع تعمل بريخا إلكا إلخا نتزفوت ونجار كجبرو خيلي إلكا جن اتتقم مس كلهم دق مزامرتي كم زرعنايو بزعبات نساتهم زفوتو زي كونس بزعباتي أملاخ زفوتو ينيرو اتقند قداي أويو بخنياتو لو مزلنا خرستيانات أملاخ نتي ناتنا حلمي ناي جزاء رسنا دليت نمملا كم أقل قالينا غيرنا إنا نرؤيو أملاخ جن مننتنان ولك أوي دليتنان كموت كم زلويو نعين غيرني داقم لدت مالت نسيو أنا النت كامس موتر ما اتي ناي أملاخ لبيو أبي ودكا وي فقد أملاخي أبي ودكا زفت أم مالتي مخنياتو قال أملاخ انتا يزبل لبي كاب كله قرحن أزيو حسومني منك يستوعو لي بلنا أبي رميس 10 سلازي أنا خم ولادي لبي تأبار خوينو خلو كمي جرئي إذن ودي تصبقي خبل زخيل كمي جرئ بايلت كخون إدل خبل أخل لبي تأبار خوينو خلو إذا سبيت زي أنا عي تخون إلى خمي جرق فلت لبيت أبار كوين خلو إتقداي ناي لبيو إتفات أري يونيفرس خوانا أملاخ نلبين مركابن مقيارنيو نام مدروريدو نتلبي أمني كوتسوية ناي سقا لبي
ድማ ክህበካ ይብል ሓንሳብ ናይ ኣምላኽ ልቢ ምስ ረኸብካ ድማ ብዛዕባ ኣነ ዘይኮነስ ብዛዕባ ንሱ ማለት ኣምላኽ እዩ ዝኸውን ሓሳብካ ንሱ ስለ ዝፈጠረካ ድማ ብንጹር ይፈልጠካ እዩ ስለዚ ድማ ሓወይ ኩሉ መዓልቲ ሓድሽ ታሪኽ እዩ ኩሉ መዓልቲ ምስ ኣምላኽ ሓድሽ ተመክሮ ኣለኒ ወለድን እዚ ኣይፈልጥዎን እዮም ስለዚ ናብዚ መደምደምታ ዝበጽሐ ደቆይ እኳ ከይተረፉ መጽሓፍ ቅዱስ ኣብ መዝሙር ዳዊት ከም ዝብሎ እንሆ ውሉድ ውህበት እግዚአብሔር እዮም ፍረኸርሲ ከዓ ዓስቢ እዩ ከምቲ ኣብ ኢድ ጅግና ዘሎ ፍላጻ ውሉድ ንእስነት ከም እዮም ይብል ኣብ መዝሙር ዳዊት 127 ከፍቅድ 3-4 ኣምላኽ ስለምንታይ ኢኻ ብዛዕባ ቆልዑ ከምዚ ዝተዛረብካ በልክዎ ንሱ ድማ ቆልዑ ፍላጻ እዮም ወይ ኣብ ኢድ ጅግና ኢየሱስ ክርስቶስ ወይ ድማ ኣብ ኢድ ሉሲፈር በለኒ ግን እቶም ወለድዮም ነቶም ቆልዑ ዘብልሕዎም እቲ እማምካ ድማ ኣቡኡ ምዃን ጥራይ ኣይኮነን ምክንያቱ ንሱ ኣብ ሰማይ ሓደ በለዎ እቲ እማምካ ብመሰረት ቃሉ ንዕኡ ከም ዝበልሕ መግባር እዩ ግን ሕጂ ንስኻ ከም ኣቦና ኣምላኽ እንተ ዘይ ተገዚእኻ ማለት ሳሚት እንተ ዘይ ኮይንካ ከመይ ጌርካ ኢኻ ንወድኻ ከተሰልጥኖ ትኽእል ከመይ ጌርካ ኢኻ ንጓልካ ናብ ኣምላኽ ክትመርሓ ትኽእል እቲ ዘለና ፀገም ይርዳእካ ኣሎ ዶ ምክንያቱ ወለዲ በዓላቶም ከይሰልጦን እዮም ቆልዑ ዝወሉ ዘለዉ ስለዚ ንስኻ እንተ ኣሰልጢንካዮም ኣብ ኢድ ኢየሱስ ኮይኖም ከምቲ ንሕና ሎሚ ንገብሮ ዘለና ናብ ልብቶም ንኢየሱስ ዘይፈልጡ ሰባት ፍላጻ ክሰድዮም ማለት እዩ ቆልዑ ፍላጻ ዝኾነሉ ምክንያት ድማ እዚ እዩ ግን ሕሰብ እሞ ወለዲ ኣብ ዝፋን ፍርዲ ቀሪቦም هو أنا أداتي نمخفالك على سلزنا باركو ودي كعصو ختصاوت سديدي انتبالو وي قوالي بزح ميلينات منتي كتركب ناي موزيكا سنة بباويت كتكون سديدي انتبالو دحري إيقن نفسا انت أدفياخ يسوس دما نساكو قوالي يعني را انت إخا غير كايا نسخا كل هيواتكا نبيت خريستيان تخيد نيركا جن نقال أملاغ ناب جهنم سديد كايا انت يلوكاخ إزي تتساقم حوي إزي أزي عميق نقريب إذا كله معلتي زريق زلخو إذا مثلال أب أفريقيان سدرا بيتات كريستيان بيتون أتيلو دكتور كتكون عليك دكتور كتكون اللي إدليك اللخو حكيم سنة كتكون إدليك اللخو بك كله بزعبة أنا أملاخ نقالي أنت أخذت تدليها نودي أنت أخذت تدليو زبلي لن إزي سقاوي تمنيت كاترين معقاب زقبر تصولوت نلب أملاخ زسبر نقريو كريستيانينا زبلو سبات نيجزا رسوم قلعوز مسلوهم حيا لهم مخنياتو أم قدعتا معلتي أب زفان فردي كنقربن كلنا مسانا أدينا وي أبونا برقص يلون آنن أملاخن طرينا سلازي أمام أبوي نتزازات أملاخ كفلت ممهاري سلازيو إزي ولدسي بخنافرو يخبرني لبوغنا خباي رحو يزبله سلامنتاي مخنياتو كامن اشتوم جميروم بزعب أملاخ سلازي مهروهم ني يوتيوب نتابلت نايباد ندقنا كمهروم قديفنا مالنا كابزخه انتايم زمهارو زلو بزح حجمت زلو حدش معباله تكنولوجي ندقنا زياده غزي خنهبومن بقال املاح كعابي خون كسكسومن يغبانا منفس قدوس خليل نزنا يكعس اغري اغلغلوت كسع زدلخايو كتبصحو تخيلخا جن نتزقصل ولدو انت زي ام حلالفكايو ادخلو تغبرو زلخا بلاشيو إلونين سلازي نتود 6 عامت ودي دورو وانجيل مهر اللخو عبيت مرت خمي جير وانجيل كم زسبخ مهر اللخو أبو دما كم وانجيلاو يوم زفلت هو بخنياتو صباح انت حالفة نودي وانجيل حد يقول له خمس خدكو فلت ايه اتور الشا وانجيليو جنزباي كونن تاريخ يبن ملكت أملاخ أبزفانو نبرا لوسيفير دما أبزفان أملاخ مسمت أنو لوسيفير كابي متسيخا بلو نسو دما نمدري زيريان تمراليسيان متأخو إلو نكزي أبيهر ملسولو أملاخ دما كم إيوب جيرو نا أملاخ زفرهن كاب كفو زرحقن فتسومن كون عنصب أمدري يلبونمو نباري إيوبس أستبهيل كالو دوبلو جبزي نستو علمو لوسيفير أبزريو حتصور إكزيابير جيرلو خمزلو رئيلو كوم إلون كمسكلكم كل برقص نرينا أملاخ دما نلوسيفير كمي رئي خايو مكاينو رئي خايندو أبيت كريستيانو رئي خايدو آقل ولوت رئي خايدو كمي جيرو تصبو كم سبخ كرئي خايدو أي بلون أملاخ كن باريو مالتناتو كاركتر رئي خايدو إيو زبالة أملاخ كاب زفانو خينو نتي سرح إيوب أيكونن زرئي نيرو نتي أوشت أزولو من النتيو زرئي نيرو ناي سماي أبوي نتي أوشت أزولو من النت انت رئيوو تصبو بحري انت حاليني فرا منفس قدوس انت حاليني
እዚዩ እቲ ናይ ሰማይ ኣቦይ ዝሕበነሉ 1,000,000 ነፍሳት ብምድሓነይ ዘይኮነስ ኣነ መን ምዃነይን ንሰባት ከመይ ገይረ ከም ዝሕዞምን እዩ ንኣምላኽ ዘገድሶ። እዚዩ ታሪኽ ኢዮብ። ከመይ ገይሩ ሓደ ሰብ ኣብዛ ምድሪ ፍጹም ክኸውን ይኽእል ብምባል እውን ሓቲተ እየ። ኣምላኽ ድማ ኣይተረዳእካን። ኣነ ኣብ ኢዮብ ነቲ ፍጹም ወደይ ኢየሱስ ዝርኦ ነይረ በለኒ። ብተመሳሳሊ ድማ ኣነ ኣባኸ ነቲ ወደይ ክርእዮ ከለኹ ንዕየ ፍጹም ዝብሎ ወደይ ኢየሱስ ዘይብሉ ዝኾነ ሰብ ድማ ፍጹም ኣይኮነን በለኒ። ጋዜጠኛ ናይ ኣምላኽ ሰብ ካብዚ ንላዕሊ ምሳኻ ግዜ ክሕልፍ እንተዝኽእል ኣዝዩ ደስ በለኒ። ጎይታ ኣብ ዓዲ እንግሊዝ እንተፈቒዶ ናይ ኣገልግሎት ደገ እንተኸፊቱለይ ምሳኻ ገለ ነገር ክገብር ደሊ እየ። ኣባኻ ናይ ተሓድሶ ናይ ሪቫይቫል ሓዊ ኣሎ። ስለዚ ዝኾነ ነገር እንተሃሊካ ፍልጠኒ ኣካል ናይቲ ንስኻ ትገብሮ ዘለኻ ክኸውን እደሊ እየ። ምክንያቱ ኢድ ኣምላኽ ኣባኻላ እዚ ንስኻ ትሰብኮ ዘለኻ መልእኽቲ ብርግፅ ካብ ሰብ ኣይኮነን። እዚ ብሰብ ዝተገልጽ ምስጢር ኣይኮነን። ካብ ፓስተር ዝመፀ ኣይኮነን። ካብ ኣገልግሎት ዝመፀ እውን ኣይኮነን። ካብ ሰማይ ምሳኻ ብምርኻቢ ድማ ኣዝየ ተሓጒሰ ኣለኹ። ነዚ መልእኽቲ እዚ ናብ ኩሉ ከም ዝበፅሕ ንምግባር ድማ ብዝኾነ ይኹን መንገዲ ምሳኻ ክትተሓባበር እደሊ እየ። እዚ ካብቲ ኩሉ ክንዛረበሉ እንፍትን ነገራት ንላዕሊ ኣዝዩ ኣገዳሲ እዩ። ሒደት ደቂቕ ጥራይ ከም ዝተረፋና ፈልጥ እየ። ግን ነዚ ዝከታተሉ ዘለዉ ሰባት እንተጸሊኻሉም ግን ደስ በለኒ። ምክንያቱ እዚ መደብ እዚ ተራ ፖድካስት ጥራይ ኮይኑ ክተርፍ ኣይደለኒ። በጃኻ ኣምላኽ ኩሎም ወለዲ ኩሎም ቆልዑ ኩሉ ኣብ ስፖርት ዘሎ ሰብ ኣብ ዝኾነ ናይ ህይወት ደረጃ ይሃሉ ብዘይ የገድስ ነቲ ንስኻ ትብሎ ዘለኻ ክርድኦ እደሊ ኣለኹ። እዚ ንኩሉ ተዓዛቢ ዝኸውን ናይ ውሽጢ መልእኽቲ ኣብ ልቦም ምእንቲ ክተርፍ ክትጸሊ ዕድል ክበካ ኸሊል ሃሌሉያ። ክብርን ኣምላኹን ናብዚ እናመጻእ ከለኹ ኣምላኽ ንስኻ እንተኾይንካ ዝሰደድካኒ ምልክት ሃበኒ ኢለ ነይረ። ንስኻ ድማ ነቲ መረጋገፂ ሕጂ ሂብካን ኣለኻ። ዳርጋ ሓደ ዓይነት ክዳን ተኸዲና ኣለና። ኣምላኽን ኣዝዩ ዘገርም እዩ። ምክንያቱ ንሱ ፈጣሪ ዋዛን ላዛን እውን እዩ። ኣነ ድማ ኣብ ውሽጠይ እናሰሓብኩ ነይረ። ምክንያቱ ምሳኻ ርክብ ክገብር ከለኹ ልዕሊ 30 ዝኾኑ ሰባት ምስ ሕዝቅኤል ክትረኸብ ኣለካ ኢሎም መልእኽቲ ሰዲዶምለይ ነይሮም። እዚ ኣዝዩ ዘገርም እዩ። ስለዚ ሕራይ እስከ ነዝሓው ክርኤ ኢለ። ሕጂ ግን ኣምላኽ ነዚ መድረኽ እዚ ከም መእተዊ ደገ ሰማይ ጌትዌይ ቱ ሄቨን ዝኸውን ራእይ ከም ዝሃበካ ይስማዓኒ ኣሎ። ናይ ሎሚ ምስክርነት ድማ ከመይ ጌርካ ካብቲ ስጋ ዝኾነ ቤት ማእሰርቲ ከም እተምልጥ እዩ እሞ ኣእምሮ ዘለዎ ኩሉ ይስማዓዩ። ሰማያዊ ኣቦይ ሎሚ ምሸት ተመስግነካ ኣለኹ። ሎሚ ክዛረብ ዝጸንሐ ኸሊል ዘይኮነስ ንስኻ ኢየሱስ ኢኻ። ንስኻ ኢኻ ብሂወተይ ዝገበርካዮ ከተካፍል ጸኒሕካ። ጎይታይ ያህዌ ኣዶናይ ስለ ኩሉ ነገር መስግነካ ኣለኹ። ንስኻ ትማልን ሎሚ ንዘለዓለም ህያው ኢኻ። ሓደ ኢኻ። ንስኻ ይትልወጥን ኢኻ። ከቶ ድማ ኣይክትልወጥን ኢኻ። ጎይታይ ነዚ ታሪኽ እዚ ሰሚዑ ዝተደረኸ ሰብ እቲ ኣብ ሂወተይ ዝገበርካዮ ኣብ ሂወቱ እውን ንኽትገብሮ ብሽም ኢየሱስ እጽሊ ኣለኹ። ብሽም ኢየሱስ እጽሊ ኣለኹ። ከምቲ ንዓይ ዝመሃርካኒ ካብ ቤት ማእሰርቲ ስጋ ኣምሊጠ ብሂወት ብመንፈስ ክነብር ንዕኡ እውን መሃሮ። ከምቲ ንዓይ ዝመሃርካኒ ካብ ቤት ማእሰርቲ ስጋ ኣምሊጠ ብሂወት ክነብር ዝገበርካኒ ንዕኡ እውን ከም ዝልወጥ ግበሮ። ብመንፈስ ክነብር መሃሮ። ምእንቲ ካብ ሕጂ ንድሓር ብናተይ ፍቓድ ዘይኮነስ ክርስቶስ ኣብ ውሽጠይ ብዝነብሮ ህይወት ክመላለስ ጎይታይ ነዚ ጸሎት እዚ ሕጂ ነዚ ሰምዕ ዘሎ ኩሉ ሰብ እጽሊ ኣለኹ። ብሽም ኢየሱስ ተቐበሎ። ሓዊ ሓፍተይ ኣብ ልብኻ እመኖ። መጽሓፍ ቅዱስ እምነት ካብ ምስማዕ እዩ ዝመጽእ እዩ ዝብል። እቲ ትሰምዖ ድማ ቃል ኣምላኽ እዩ። ቃል ክርስቶስ ቃል ኣምላኽ ድማ እቲ ኣብ መጽሓፍ ቅዱስ ተጻሒፉ ዘሎ ጥራይ ዘይኮነስ እዚ ሎም ምሸት ብዛዕባ ግብሪ ኣምላኽ ምስክርነት ኢየሱስ ኣብ ህይወተይ ዝገበርካዮ ዝተዛረብናዮ እውን እዩ። ብሽም ኢየሱስ እጽሊ ኣለኹ። ዝኾነ ይኹን ናይ ወልፊ ጸገም እንተሃሊካ ኢየሱስ ኩሉ ኃጢአትካ ኩሉ ሕሉፍ ህልውን ናይ መጻእን ኃጢአትካ ኣብ መስቀል ከም ዘርሓቆ ዘክር። ኩሉ ነገር ተወሲድ እዩ። ኩሉ ነገር ኣብ መስቀል ካባኻ ተቐንጢጥ እዩ። ስለዚ ንስኻ ነዚ ትሰምዕ ዘለኻ ኣምላኽ ነቲ እትሓልፎ ዘለኻ ኩሉ ይርድኦ እዩ። ኣምላኽ ዘይርድኦ ዝኾነ ይኹን ነገር የለን። ንሱ ብፍጹም ይርዳእካ እዩ። ኣምላኽ ይቕረ ዘይብሎ ኃጢአት ድማ የለን። ምክንያቱ ተጻወት ኩዕሶ መስዋዕቲ ሰብ እናገበሩ ምስ ኣዴታቶም እናደቀሱ እንደገና ግን ከምቲ ዝጠፍእ ወዲ ናብ መንግስቲ ኣምላኽ ተመሊሶም ሎሚን ኣምላኽ ብእሙንነት ከገልግሉ ርአዮም እየ። ካብ ኃጢአቶም ተነሲሖም እዮም። ንስኻ እውን እንተ ተነሲሕኻ ኣምላኽ ይቕረ ንምባል እሙን እዩ።
ስለዚ መንፈስ ቅዱስ ሕጂ ኣብ ውሽጢ ኻናይ ምንሳሕ መንፈስ كحدر ببركخات بركخا دما يقريتا تحطو اصللخو لتوم سمعو زلو ولدون اصللخو كم ولاد متن زلكم غدا اتحيتكم تريون تخينكم تنسحو تنقلو ناتكم زيكونس دق يسوع كريستوس يوم نساتهم دق يسوع كريستوس يوم عالم كتمهروم اي تفقدو نسخاتكم جن من قدتات يسوع مهروم بحيال شم يسوع اصللخو امين مزازم ملختي كلي لومي اب كندي نغزا رسو زصاوت نخريستوس توفي غفاف سبات كوينلو اتي سغا بيت ماسرتيو زبل عميق راي نبزحات ابت ميرا زلو تصاوتي بوانجيل نخبصحوم منغدي تخفيتلو كبرات عزبتي سماي تي في از مسكرنت زي حد ابي حقي زمهرنا علم نفسخا ختعدق كتمص خلا يسوس كن نفسخا مدحان درو واغا خمس خفليو هابتن سمن سلطانن زنان اتا خبرتي نفسي كتكو ايكولنيم لومي ولد ندقوخم ناب املاخ ملسوم من اسياد دما كابتي ناي سغا بيت ماسرت وصيخم ناي منفس قدوس حرنت تقبلوا املاخ بشم يسوس يباركم